আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। আজ আমরা শিখতে চলেছি ২৬ নম্বর পৃষ্ঠার ২৬ নম্বর পর্ব। এই সিরিজে সম্পূর্ণটা দেখার জন্য প্লে লিস্টে চেক করুন। বাজের বি, হামজা হা জবর আহ, কাব জবর কা, মিম লাম জের মিল, বি আহ কামিল, হা কারা জবর হা, কাব জের কি, মিম ইয়া জের মি, নুন জবর না, মি বলে নুনকে ধরতে হবে। بأحكم الحاكمين بأحكم الحاكمين واو زبر وا، همزة خڑا زبر آ، تا يا زبر تاي، نون ألف زبر نا، وآتينا، دال ألف زبر دا، واو التا پشبو، دال زبر دا، داوود، زا زبر زا، با واو پشبو، را ألف زبر را، একটি জবর বাদ এবং এক আলিফ টান। زبورا وآتينا داوود زبورا وآتينا داوود زبورا همزة زبر آ، عين دال زبر عد، دال لام زبر دل، لام خڑا زبر الله، ها پیشو أعد الله، لام زبر لا، ها ميم پیشو هم، মিমের উপরে তাইজিদ ওয়াজিব গুন্না, লাহুম, মিম ওয়াইন জবর মা গো, ফা জের ফি, র জবর রা, তা ওয়াও দুই জবর তাও, মা গো ফি রা তাও, ওয়াও জবর ওয়া, হামজা জিম জবর আজ, র দুই জবর রান, ওয়া আজ রান, আইন জবর আ, যয়া দে জি, মিম আলিফ জবর মা, একটি জবর বাদ এবং এক আলিফ টান, ওয়া আজরান আযীমা। أعد الله لهم مغفرة وأجرا عظيما همزة را زبر أر، راح زبر رح، ميم كلا زبر ما، نون بشنو، الرحمن، عين زبر ع، لام لام زبر لال، علل، عين را زبر عر، شين سندر شيس، تا زبر تا، واو كلا زبر وا، على العرش استوى الرحمن على العرش استوى واو زبر وا، ميم ألف زبر ما، وما، تا لام زر تيل، كاب زبر كا، تلك، با زر بي، يا زبر يا، ميم يا زر مي، بيامي، نون زر ني، كاب زبر كا، بيامينك، ইয়া খাড়া জবর ইয়া, মিম ওয়াও পেশমু, পেশের বাম পাশে জমালা ওয়াও, সিন খাড়া জবর সা, এক আলিফ টান, ইয়া মুসা, তিলকা বিয়ামিনিকা ইয়া মুসা, ফা জবর ফা, হামজা জের ই, দাল আলিফ জবর দা, ফাইদা, হা জের হি, ইয়া জবর ইয়া, হিয়া, বা ইয়া জবর বাই, দত আলিফ জবর দ, হামজা পেশ উ, বাই দ উ, লাম নুন জেলিন, নুন খাড়া জবর না, য জের জি, র ইয়া জের রি, নুন জবর না, লিন নাযিরিন فإذا هي بيضاء للناظرين سين زبر سا، تا زبر تا، جيم جر جي، دال پیش دو، ستجدو، نون يا زر ني، ستجدني، همزة نون زر إيهو، شين ألف زبر شا، همزة لام زبر ال، لام خڑا زبر الله، ها پیشو إن شاء الله، ميم زر مي، نون صاد بالنص، مي نص، صاد خراد بالصا، لام زر لي، حا يا زر حي، نون زبنا، من الصالحين إن شاء الله من الصالحين واو لام زبر وال، لام خڑا زبر الله، ها پیشو والله، عين زبر عام، لام خڑا زبر لا، على، ميم ألف زبر ما، نون زبر نا، وابشقوا لم بشلو ما نقول
ওয়াও জবর ওয়া কাপ ইয়া জের কি লাম দুই পেশ নুন ওয়াকিল ওয়াল্লাহু আলা মা নাকুলু ওয়াকিল قاف ألف زبر قا لام زبر لا قال لام ألف زبر لا تا زبر تا خاف زبر خاف قال لا تخف نون زبر نا جيم واو زبر جاو تا زبر تا نا جاو تا ميم زر مي نون لام زبر نال مينال قاف واو زبر قاو ميم ضا زر ميل قاو ميل ضا كلا زبر ضا لام زر لي ميم يزر مي نون زبرنا من القوم الظالمين نجوت من القوم الظالمين همزة نون زر إن نون زبرنا هاولتا بشهو إنه كاب ألف زبر كا نون زبرنا كان صاد دال زر الصد دال يزر دي قاب نون دوي زبر قن صديقا نون زبرنا با يا زر بي يا ألف زبر يا اكتب زبر بعد اكتب معك الفتان صديقا نبيا إنه كان صديقا نبيا خاء ألف زبر خاء لام زلي دال يا زدي نون زبرنا خالدين فيزر في ها ألف زبر ها فيها خالدين فيها لام ألف زبر لا يا با زبر ياب غينو بشو نون زبرنا لا يبغون عين نون زبر عن ها ألف زبر ها عنها حازر حي واو زبر وام لام ألف زبر لا يبغون عنها حولا خالدين فيها لا يبغون عنها حولا واو زبر وام كاب ألف زبر كا نون زبرنا وكان واو عين زبر وع دال بشدو وعدو رابا زبر رب يزر بي وكان وعد ربي